السلام علیکم میݙے یوٹیوب فیملی ممبر، امید کرنا تساں سارے ٹھیک ہوسو تے خیر خیریت نال ہوسو۔ اچھا، ݙو ݙینہہ تھی ڳئن میں بالکل ولاگ بݨایا کونی، بالکل ویڈیو تے آیا کونی، تھوڑی جیہاں مصروف ہامی تے میں تہاکوں اپݨی مصروفیات ہی ݙسینداں۔ تے پہلے نمبر تے تھوڑی ٻہوں دعائیں ہن تے میں کہ سارے دوستاں نال رل کے کروں چا، ولاگ ہی بݨاؤں چا۔ تے میں ولا ڈیوٹی تے ونڄݨ لڳا۔ تہاݙے سارے دوستاں، بھراواں دیاں، سنگتیاں دیاں دعاواں نال میݙی جاب لڳ ڳئی جو میں جاب تے ویندا کھڑاں۔ ٹھیک ہے۔ تے جیڑھا مین مقصد ہے ویڈیو بݨاوݨ دا، او میں تہاݙے نال شیئر کرݨ لڳا۔ ٹھیک ہے۔ تے ویڈیو اینڈ تک ݙیکھسو، انشاءاللہ تہاکوں ویڈیو ݙیکھݨ دا مزہ آسی۔ میں تہاکوں ہک شے ݙکھاوݨی ہے۔ تے تساں سارے دوست جیڑھے نویں آوے، اچھا، تساں سارے دوست جیڑھے نویں آوے میݙے چینل تے، جلدی نال سبسکرائب کر گھنو، لائک کر گھنو، شیئر کر گھنو تے کوئی چنڳا جیہا چھوٹا جیہا کمنٹس ݙے ݙیو۔ ٹھیک ہے۔ اچھا دوستو بھراوو، ڳالھ اے ہے، اچھا، جیویں کہ تساں سارے ڄاݨدے وے، ساݙے ملک دے حالات بڑے خراب تھی ڳئے۔ ٹھیک ہے، جنگ لڳ ڳئے، تساں سارے دوست بھرا ملک پاکستان دے کیتے دعا کریسو، اللہ ملک پاکستان کوں اپݨی حفظ و امان رکھے تے ساݙے جیڑھے پاک آرمی دے نوجوان ایں ٹائم بارڈراں تے موجود کھڑن، کتنی عوام کوں سما کے شودے جاڳدے کھڑن، صرف ساݙی حفاظت واسطے۔ انہاں دوستاں بھراواں دے حق وچ سارے دعا کریسو، اللہ انہاں کوں اپݨی حفظ و امان رکھے۔ آخر کوئی کہیں دا بھرا ہوسی، کوئی کیشے ہوسی، کوئی کیشے ہوسی۔ اللہ ساریاں کوں اپݨے حفظ و امان رکھے۔ سارے پاک آرمی والے، ہسپتالاں والے، جیڑھے جیڑھے جتھاں جتھاں اپݨی ڈیوٹی نبھیندے پئن، اللہ انہاں ساریاں کوں اپݨے حفظ و امان رکھے تے پاکستان کوں جیت ملے تے ساݙا ملک دی اللہ پاک حفاظت کرے۔ تے جیڑھی ڳالھ ہے بھائی، میں پہلے دعا کر گھنوں۔ جیڑھی ڳالھ ہے ولا بھائی، او میں تہاکوں ݙسݨ لڳا۔ تساں سارے ڳالھ تے متوجہ تھیسو، توجہ کریسو جو میں ڳالھ کرݨ لڳا۔ ملدے ہیں ݙو ݙینہہ بعد ویڈیو وچ۔ اللہ حافظ۔